Subscribe to the Tajweed UL Quran Worldwide to learn Quran with Tajweed and Islamic education and contact us to join online classes. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باء ألف فتحة با واو ضم بو با يا كسر بي با بو بي تا ألف فتحة تا واو ضم تو تا يا كسر تي تا تو تي تا ألف فتحة تا واو ضم ثو تا يا كسر ثي تا ثو ثي حا ألف فتحة حا واو ضم حو حا يا كسر حي حا حو حي خو ألف فتحة خو واو ضم خو خو يا كسر خي خو خو طي را ألف فتحة را واو ضم را يا كسر ري را ري زا ألف فتحة زا واو ضم زو زا يا كسر زي زا زو زي طا ألف فتحة طا واو ضم طا يا كسر طي طا طي ظا ألف فتحة ظا واو ضم ظا يا كسر ظي ظا ظو ظي فا ألف فتحة فا واو ضم فو فا يا كسر في فا فو في ها هو هي يا يو يي أو إي جا جو جي دا دو دي ذا ذو ذي سا سو سي شا شو شي صاد ألف فتحة صاد واو ضم صاد يا كسر صي صو صي ضاد ألف فتحة ضاد واو ضم ضاد يا كسر ضي ضو ضي عين ألف فتحة عين واو ضم عين يا كسر عي عي
غين ألف فتحة غا غين واو ضمة غو غين يا كسرة غي غا غو غي قاف ألف فتحة قا قاف واو ضمة قو قاف يا كسرة طي قا قو طي كا كو إي لا